وكذا توالينا تكذا توالينا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الزول في الأول مرحبا سي سون الطاطية نخدم مساكي أن يعنان في ديالني اللي قعدان دي 5 أكتوبر 1988 عدان 27 سكواسن يعني في ديالني ناكي زوان في ديالني انتياض سي 62 في ديالني 80 85 86 يعني أكذوذ دايما يسوال يتكذوذ يتمورت دايما دايما يسوال في زرفانيس دايما يسوال في اللي بوال ولكن الساقي نبغاد للخطوط النغم باش يغد في كم مرة ينون يا لطارا وقدودو الجزائري يعني الحق اللي بغي بوليس ان يعني ازر فانيس ان يعني اول نتلني ان يعني ثقدو دي تمورث للجزائر او ديني غي سمي سمثن ولي ثكيدنا الفيتياجي ادنو غال ارغورون ان ارجو اسو النون لانسوكسيا يا ان سول بايا سي كوني اتافير لو بوند انتي سي دو ماتونير لورد Maintenir l'ordre. C'est utiliser la troupe. Donc l'état de siège a été déclaré par le président et il m'a désigné responsable pour Alger. Ils ont commencé par des manifestations monstres. Des manifestations de plus de 50 000 jusqu'à 75 000 hommes, malgré que, à l'époque, il y avait l'état de siège et interdiction, interdiction de se rassembler. Parce que l'état de siège, c'est ça. Il y a interdiction de se rassembler. Utilisation des armes uniquement pour faire disperser les gens et dans des normes bien réglementées, à savoir on ne tire pas pour tuer, on tire pour faire disperser, on désigne, le chef désigne une arme, tire dans les jambes après avoir donné des sommations pour faire disperser les gens, c'est tout. Le malheur, c'est que les gens, la troupe qui n'avait pas l'habitude au maintien de l'ordre, tirait soit par terre, soit en l'air. Et c'est là où ça fait le plus de dégâts. Parce que tirer par terre, vous avez deux projectiles au lieu d'un. Vous avez l'enveloppe qui est en laiton, qui part d'un côté, et vous avez le noyau d'acier qui part de l'autre. Devant une foule, c'est là où ça fait des dégâts. Aujourd'hui, vous vous dites que notre riposte était disproportionnée par rapport à la nature des événements. Non, je ne dirais pas disproportionné, je dirais que je regrette, bien sûr, qu'il y ait eu des morts, mais il n'y avait pas moyen de faire autrement. شو قدران الوقت اني اتصي ديننا يعني عدن 500 قموث اثني احمر بي سي الجهة وزابونا 169 يعني ذا الارواح يقموثن ذا الارواح ان شاء الله ربي سبحانه وتعالى اثني جعل سيل جنة اثني رحمه ربي سبحانه وتعالى نسعى سيول قماتنا من ند سيف قايث السلام عليكم زول قماتنا من ند السلام عليكم. السلام ورحمة الله الزول كما مرحبا سي سيف. السلام محمد الزول في الأول الزول إيدي توالين المغاربية لوانا. أساكي يعني أول نغ غادي نخدم التغطية في ليزيفينمون قاعد أنا كمثلا من ناد لو 5 أكتوبر 88 يعني الطاس يسقسيني قلان مولا شوغي اللي في غد مسا شوية في السبات لي ريزولطا يعني ساني الحق يا لطارة قدود الجزائري الحق اللي بغي بوليس عندي يساولي تكدود يساولي زرفان يساولي وونتلي. تنمير سي محمد تنمير سي نون تنمير سي ويدي دي قرشني ولكن تسويجنا زاد تسويجنا انت زويلتا بصح سوق هنا رحنا ويدي موسني في موت الجزائر بالشهداء من ضد عرويز يموتن دي ليزي دي مون 5 اكتوبر 88 سي فري كو لو 5 اكتوبر 88 اي فينو ابري اون كريز ايكونوميك بيتروليير ايلان ان 1986 Disant le prix du pétrole il a chuté, donc je fais référence directement au prix du pétrole qui a chuté maintenant. Et après la fermeture politique, il a émergé, c'était le parti unique des années 80. On a des chats, l'impinerie aussi alimentaire, on a des chats en général, il y aura des tarocs. Comme c'est des mises, les environs même en Béjaïa, on va ça s'est propagé à l'échelle nationale. Donc après, on a du positif et du négatif. Parlons du positif, c'est le multipartisme, dit nous, c'est après. Et le négatif, bien sûr,
8, c'est que Mekchem Mbad et les élections des années 90, les élections des bandes dessinées noires, etc. Donc, pour juste faire référence en 1988, nous avons de Nakagin en 2018, d'ailleurs, c'est la même image, Baït Chariane, mais ça peut être ça, parce qu'avec la crise économique actuelle, Les événements de 88 avec Mohamed. Les événements de 88 avec Mohamed, Asmi Dellen, il faisait du chab, il y a quelqu'un qui vient à la pluie alimentaire, puis Soural, c'est une même, mais on verra, mais il existe une terme en politique, c'est une punerie politique. Il y avait des vides juridiques qui venaient de la Constitution Nord, il y avait des vides partout dans les institutions de l'État. Yoral Chab, il ne fait plus confiance à son État. Il reste Zohonken, les années 84, 85, 86. On bat 88, Yoral, il est 1980. Il nous toujours de la référence à Tora. À Khatarnia, Léonie, il n'est pas non. Et le peuple algérien, c'est pas la même mentalité des années 88. Il faut bien le souligner. En 1988, il y a des gens qui rendent par conviction, qui rendent parce que Khosan, qui rendent parce que Zafen, les événements qu'on a peur, c'est des événements purement imités des autres. Nous sommes en train de se faire dans le monde arabe, donc nous sommes en train de se faire un centre de la vie. Donc on prend un peu de recul. Il faut dire non, chat du web. Alors on dit à tout peu à peu près la société un peu partout, même sur les réseaux sociaux, nous faites les chat, il a des retenues. Parce que Yougaz, malgré que nous savons tous qu'il y a une punerie dans tous les secteurs, malheureusement, c'est un constat réel. Déjà, comment c'est tracé? Déjà, les grands projets, vous avez remarqué la marche à Tizi Ouzou d'avant-hier, qui n'a qu'une histoire à la passe-à-passe, à Khatarnir ou Diwar al-Hadadi, les marches nées. Mais c'est la situation socio-économique et politique de l'Algérie. ولكن انت بارونت الزعماء دولا الجزائر تفد منيس اميني شمن يرون سمار تخضيس تعوق الدوزي لبغي الشعب ريموت سعارة تخدم الحوايج ريموت سعارة تسوس مدى الشعب حرصي جيد تسوسا سي لا كونكلوزيون سي لو ريزولتا اي لو كونستا de toute une mauvaise gestion depuis une quinzaine d'années, donc depuis l'arrivée de Bouteflika peut-être, même Ralfir, c'était une mauvaise gestion, un gouvernement qui a perdu 1000 milliards de dollars pour ne rien faire, donc ils vont engendrer une pression sociale, et j'espère bien être, parce que la pression sociale, c'est facile à créer, mais c'est difficile à gérer. Non, c'est impossible de la gérer. Parce que, il va décider de faire basculer tout, de faire un changement, ça peut se faire en une semaine, en 15 jours, parce que la révolte populaire, c'est difficile à gérer, donc c'est pour ça de nous un peu de recul, là, toujours les tramines, là, si il a les ressources, à dire aux semaines, à les faire d'arriver, à ça, il est ce que c'est qu'il y a, quand je l'ai fait, il y a un peu de temps, à ça, il y a notamment, il y a le haris militaire, il y a le haris, il y a le Jiran, le Maroc, le Mali, le Niger, avec la Libye, Tunis,
انك تسحبوا هنا كنت بشكل انت موتاجيه اتحرك باسكو سي دون لو دون لوبجيكتيف نسن اي دون لو بوت نسن زعما موتاجي بشكل هذا في النادي جاتوني ارتشن دونك كوني تحارب ولكن موتاجي ان شاء الله الخير كان يتفرجون الخير كان يلين جو لونس جوست ان ميساج بور لي جون دوجوردي محمد صليه. قلت صليه طرب يا منا تكمل لك. جوست ان ميساج بور لي جون دوجوردي سي فري كي نو سوفرون سي فري اتاتيك فيها منك سنتاع فرانسيس سي فري كي نو سوفرون سي فري كي نو فيفون لا ميزير سي فري كي يا با دو ترافاي سي فري كي يا با كوتو اون دي با كي يا با دافنير مي سي با كلير مي ساشي اون شوز كو لونيون دو تيريتوار الجيريا لونيون دو بوبل الجيريا c'est une ligne rouge à ne pas toucher. On voit vérifier que les canards de car il n'a pas de sérieux qui viennent de manière féminine. On voit vérifier car on veut dire d'ailleurs nous connaissons la fin de Michel Zussah c'est vrai nous connaissons le Michel mais Mathis il est venu dans Mathis Nicolas parce que c'est pas dans notre affaire de le mettre à Rick. C'est quoi il est allé je ne lui dis pas c'est ce n'est pas rien ou là il est allé rendre des mots et gâcher le chat le passé. Elle est teaching, oui, les salles sordines, ils vont se sauver, oui, les salles politiques, ils vont se sauver, oui, les salles de pouvoir, ils vont se sauver. Donc, juste le peuple moyen, simple, et le moins simple, elle est teaching. Donc, il faut faire très, très attention. Je sais qu'il y a des gens qui essayent de manipuler la jeunesse un peu partout en Algérie, sur les réseaux sociaux. On regarde ça, on sait que sur les universités algériennes, il y a des gens, la courant politique islamique, les radicalistes généraux. Donc, il ne faut pas se soumettre à des oui, les gens qui ont été il n'y a rien du tout, donc sur la chape, il faut qu'il sache briller, c'est le moment ou jamais, c'est une occasion ou jamais de changer les choses positivement par le travail et le chistifonien, parce que nous sommes aussi, entre parenthèses, un peuple qui ne veut pas travailler, un peuple qui ne veut pas se développer, malgré que de la ça, ils font pas leur travail, ils sont out, l'absence de l'État partout en Algérie, dans tous les secteurs, ça se constate. Mais sachez une chose, que le peuple guide doit aussi dire ça aux terroristes, parce qu'il doit travailler. Un peuple qui ne travaille pas, il ne va pas avoir, une satisfaction alimentaire. Il sert à la rente à part le pétrole. Donc, une commune qui la rente pétrolière, il faut oublier cette rente pétrolière. Mais avec l'ennemi, on a du lit de l'an, lesquels ont دولي ماشي لي داني سيتكن ماشي لي داني سنا قارن خاطر لو كان باش نيوت قارن في قارن هذيك لي 1000 مليار دو دولار ايكولي لو كان باش نيوت خدمن اون ايكونومي عاليه نهضر بين اي جوج سلطان مع اي جوج ايران غادي تخدمن زيك سميت عيني صورديين وما واش تدي الموت في دار الخالي تو اي زون ريان ا دوني دونك سي تو بوبل دو شونجي جو سي كو بلاك تسيو نويه غادينين سميت دو تشي تشانت واحد نسن سميت سوفرين سوفرين كونيا c'est une règle mondiale malheureusement je prends le wachoul je simplifie l'exemple elle a demandé quoi de l'ouham elle dit que le carreau boucham a tiyic a tiyic qu'il khla mais c'est aux autres c'est aux petits elle a dit qu'elle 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 a l'amour de la patrie, mais si qu'elle se sous-chalab, on a sous-critiqué, nous connaissons la droite sur les ondes de l'Maharibia, mais si parce que l'Hamla est mort, mais si parce qu'il y a des gens de l'Maharibia, ils sont contre le pays, mais si parce que l'Maharibia, les arrivent à l'Imsakis, pour le mauvais sens, mais pour une mauvaise cause, non, bien au contraire. Mais si on ne prend pas la responsabilité de ceux qui disent n'importe quoi sur la chaîne Maharibia, dans les autres chaînes indépendantes, ou Enekin, on a besoin juste pour éclaircir les choses. Il faut faire attention, parce que si on regarde la télévision nationale, elle y va, il la maîtrise
Très bien, un il n'y a pas de parole, un il n'y a rien du tout à dire, il n'y a rien du tout à entendre, tout va bien, au point on n'a aucun problème. Donc, c'est pour ça de s'insister, il m'a allé bien, écoute, il faut faire attention, il ne faut pas céder à la pression, il ne faut pas céder aux médias, rattraper les événements de 14h08. Pour les gens qui ne connaissent pas les événements de 14h08, ils n'ont qu'à consulter le Smith, l'Internet, dans les journaux, les chaînes, c'est même de l'Italie, mais si Tiziani n'a pas Tiziani, dit soit monté, c'était un scénario, c'était un coup monté à base, la punerie pétrolière, mais la punerie d'argent, des sorts des micro-snacks, ce n'est que simplifié, mais chacune de ces améliorations, en 88, les micro-snacks, il y aura l'arrivée au final Smith, au final Square, au final Zif. تيين تورام كانت تخدم من كريم بارتيزان كان لي بارتي بوليتيك مي كي فاش بلي ونسمي حالها غير مزوانيك زكرم 250 الف 200 ديك المرة ونسمي حالها ويلي كي كيدي الدنيا كي كتزكرم مي عرفنا ربي ويلي دي سمح سيسن اون فا با تليسي فار اون فا ايسيي او ماكسيموم دو نو ديفوندر بوليتيكمون et socialement et psychologiquement bien sûr on va se préparer parce que ce n'est pas la fin du monde qu'ils arrêtent de jouer sur les cerveaux des gens qu'ils arrêtent de manipuler les gens blessé c'est une guerre blessé c'est du n'importe quoi ce n'est pas la fin du monde parce que s'il vous plaît dans la chaîne du Maghreb la prochaine fois et je propose autant qu'intervenant toujours sur le Maghreb autant que Chabil Zahir des émissions spécifiques spéciales des exemples des exemples tout le monde rendez vous à la et que basé sur le journal et que basé sur le travail et que basé sur l'interview avec les séries qui m'ont lancé mais si vous voulez ça j'en de chez nous qu'elle a voir une sociale ma de chez nous qu'elle a même si l'on avait le pétrole ça c'est une mauvaise idée il faut travailler il faut oublier le pétrole il faut le mettre de côté pour faire avancer ce pays à Mahmoudaïma. بارك الله فيك قمتنا غم الناد تنمير تقما كدينا صحيتك ما لقينك الله يعاونك صحيتك ما نروح تلمسان رقمتنا بن عبد الله سنيني السلام عليكم مازول في لك مازول السلام عليكم اخي محمد عندي فقط ملاحظة يعني جات نعم جات ضح نعم جات يعني كما قال السيد مسير من الناد اللي كان يحكي نورمالمون كنت نديروها في الحصة اللي قبل هذه طبعا في الحدث يعني نورمالمون باسكو الناس خافت انا جي ان كوراج باش تخرج صغير نورمالمون كنت نديروه في البروغرام اللي فات اواد كبير المهم يا اخي انا كنت عندي زنتر انا ما غاديش نحكي بزاف انا كنت عندي زنتر وازون على ليبوك هذه كل الحاجة اللي عشتها أنا نعم قبل ال 5 أكتوبر 88 أنا كنت في فرنسا يا أخي في الديبي تاع سبتمبر كنت في مدينة موطوبان وي في فرنسا نعم في سبتمبر 88 كنت في مدينة موطوبان في فرنسا جاء واحد الأخ مغربي قال لي اسكو ما على بالش قال لي راه مانكا في الجزائر قلت له واش كان؟ قال لي راه ما تعرف دير راه راهم يهرسوا نقسم لك بالله العلي العظيم قال لي راهم يهرسوا يحاربوا ويكسروا كلش دونك انا الشيء اللي بغيت نقوله ماشي الشعب اللي خرج يا خويا ما خرجوش ماشي الشعب اللي خرج على لومبروفيس تاعك يا خويا نو سي اون بون سي لا بيغ بريباري يا خويا مقسم لك بالله العلي العظيم لا كانوا يوجدوا باش الى مصحابهم صافي العمر ولا ديجا اخويا داروها وخرجوا السيورتي ميليتار على وضع الفوضى والشعب كان غير على شويه على الصبا زاد مشى معاهم وانا شهاده واحده اخرى باش ما نطولش كان ان بوليسي راه مات الله يرحمه اللي كان في الجزائر كان في الميدان في القبيله الجيف يا خويا قال لي كي يكون الفيري ويطيحوا
نفرضوا عليهم وما نجبروهمش. كانوا مدربين تاع الصح والشعب ما يقف في دير عرض يا خويا وصلوا للشيء اللي كانوا بغاوه، جابوا الديمقراطية هذو اللي راهي يتخمروا بها، دخلوا عبد المدني في لجنة تاعهم، الشعب كان على سبا، وكما قال هذاك الجنرال حد الشعب خطا، والحكومة عاودت الفيس باش يطلع، ومن بعد داروا له كوديتا تاع 91، ومن بعد ما طلع في الجبل وهو ما طلع في الجبل، والشيء اللي راحنا عايشين فيه راحنا تيجور في لاميزا، وغادي يصرى أكثر من 88، وما نقولش 99، ما نتمناش، مي غادي يعاودوا يديروا لا ميم شوز يا أخي. أنا نقول للشعب باش ما يتصبحوش، إلا بغاو يخرجوا يحاربوا كل واحد يبقى في الدار، الناس ما تحاربش. إلا كان عندنا مانيفيستاسيون باسيفي ولا كان مارش باسيفي محض، ولكن إذا شافوا الناس حرب ما يحرقوش يا أخي، وما يهرسوش وما يقتلوش، وإن شاء الله الله يخليك على خير، يمسي بوكو ويرضى. بارك الله فيك، شكرا بن عبد الله، شكرا أخي. أن نروح أروق بوق مثنا حمزة، قمتنا حمزة، راح أنا حمزة إن شاء الله هديو غالر غور نغا مكيت ولا ما يسمي اسمتين، قمتنا من ناد قمتنا بن عبد الله، يعني توصين دوك اللي ولا قارنوا غالي يعني ارتدياني من 88، يعني دوك دو زهرين تاري خلصن تفاطور الشعب، يعني قاروان المحنة تاري تخليصن ان شاء الله. مكيد ننو كلي صن نصايح نسن، مكيد هضرك مثلا من ناد مثلا بن عبد الله، يعني الفوريزو در لي بروبليم كي بوليتيكمون، يعني التسويق هذيك ساعه انت مسني دي سرسيت انك ثمرت الجزائر ما تفرا، يعني سي سي الجهه سرسيت، يعني راك لي لا كريز ايكونوميك كي عند لي فورس بوليت. يغالا ناد مثلا حمزه، سلام عليك حمزه الزول فلك. سلام يا حبيبي. سلام سلام الحمد لله، الحمد لله يكون ولا باس. انا هيك جو باس لو غران بونجور المغربي تاع مازال سوا رافن يا ليكيب تاع لا ريجي لي جورناليست تو الموند. انا هيك وون دوني ان بو دو طون سي اوبلي جو دون لو غران بونجور لو غران سالو نعوش مصطفى شريف حكيم مقرا محل مارشي ميشيل فرنسا دكتور الاخضر سعيد ناصر مقران فرحات داوود مسيو محمد كي تاع لاشين ديال التلفزيون. بارك الله فيك، شكرا حمزة. الله يسلمك، جو باسو غرون بونجور. بون مو جو فو دير، يقول لك لابور يل فو با تكون محسوب، يل فو مو اوسي جي دي زانفون، مي كي تسالي اوسي دي زانفون، مو اوسي جي بير فو مي زانفون، سي نورمال، مي زانفون ما يسون طون شوماج ان سو مومون لا، يسون طون شوماج، كي اس كي مادا لا بو لي نورير. Moi, je n'ai pas de capitaux. Il a, je ne sais pas, celui qui était en train de parler. Est-ce qu'il a beau s'éteindre? Est-ce qu'ils veulent s'éteindre? Ils veulent qu'ils se plient en genoux? Il n'y a pas de rien à nous. خلا نفطر سيد جونيس نفطر الأمة هذا الشعب الجزائري اللي راهو راقد حتى وين يموت يشكا كي با مورير سي سيريفي با يبا مورير يفو كي لو سا ليبرتي سا لاندبندونس سا ديموكراسي ريال يفو كي البرلمان يتنهل اون توت ليبرتي اون توت ليكسبريسيون سو نيا با ديكسبريسيون دون سو بي اون ديموكراسي ريال لاندبندونس دو سو بي باسكو نانا مار نوز افون Et on revient en arrière plus de... Moi, j'ai vécu les 57, j'ai vécu les années 60, j'ai vécu les années 62, j'ai vécu les années 63. Alors, c'est pas la peine qu'ils me chantent avec les Canadiens Moubila. Je ne sais pas qu'ils ont des concerts, on ne sait pas les jeunes, la jeunesse qu'elle sort, etc. Non, au contraire, ils font une scène de guerre, qu'ils seraient femmes, hommes, tout le monde. Il faut que ce système doit changer. Il doit partir et on doit laisser aux gens plus qualifiés qui viennent de Rouen ou Apalia et aux îles NN. Je dirais aussi à l'armée des capitaines ou des officiers, aussi de l'ITFROM, même la gendarmerie, même la police. Amis, je vous dis que vous avez une action. باش غدوة تنزل تتمرض مراد مليرة أكوز تعيش عليهم زادوكم في الصلاة باش تعيش عليه اكسيتيرا مشي تعيش على المرض لا تجد
الجزائر مواطن وتحب وطنك وتحب الجزائر وتحب شعبك ما تمشيش لما الشعب ديالك وما تكرهيش الشعب ديالك يعني انت عندك حقوق كراك جزائري يتولون عندهم الدولة ديالهم بركة ما تاخذوا رايهم اللي راهم يسيروا فيكم ما تاخذوش رايهم من الكازيرن الى جندرمي سي باري الى بوليس سي باري باسكو كاع يتحاسبوا يوم دي باغي 100 ميل ولا 500 مليار اون دي بلوس كو سي 1500 مليار كو شكيب خليل عطري وخلي الخليفة وخلي ديال دوت اكسيتيرا الوغ يا دي مليار دي milliers de milliards qui ont disparu. On parle sur le pétrole, je parle sur le pétrole. Les banques, ils les ont fermés. Ils disent qu'il n'y a pas de pétrole. Quel est le pétrole? Mais j'ai le pétrole riche. Il y a le gaz naturel qui est transmis jusqu'aux pays, les pays occidentaux. Hein? Alors, etc. Alors, ma calice du Mouyafou, là, on connaît. بارك الله فيك حمزة، نشكرك على المداخلة هذه، شكرا تنمير ثقمة. نروح رقمتنا داود، أستاذ داود السلام عليكم، مسؤول في الله. السلام عليكم، مساء الخير يا مجهودي. بارك الله فيك، مرحبا بك أستاذ. تحية لكل الإخوة اللي دخلوا في المغاربية. نعم. Revenir au 5 octobre, bon, je ne vais pas faire ma genèse du problème, comment le problème est né. Il est né, on l'a vécu à Alger, parce qu'il est parti de Louiba, il est parti du complexe industriel, du véhicule industriel de Louiba, qui a une longue tradition syndicale, ouvrière, etc. Ce sont des anciens ouvriers qui ont travaillé chez Renault, Billancourt, etc., etc. Il y a un incident entre actuellement quelqu'un qui est général, qui à l'époque était commandant au colonel. Il s'agit, je me rappelle, il y a eu du DG du complexe. Et ils sont suivis une grève. Les ouvriers de Louiba sont descendus sur Alger pour régler le problème. Hein. Que le lendemain, les émeutes se sont propagées au quartier de Harrach, l'immeuble Ouest. Et les jeunes, frustrés, parce que c'était une année où il n'y avait pas d'eau dans les robinets, il y avait des pénuries dans les magasins. Ils entendaient dire, par exemple, Stan Smith. C'est-à-dire c'est une paire de chaussures de sport, mais ils ne l'ont jamais vu. Et ce jour-là, ils sont rentrés chez Sony Peck, qui fabriquait des Stan Smith. Ils ont brûlé Sony Peck et ils sont sortis tous avec des Stan Smith. Ils ont brûlé tout ce qui est symbole de l'État, et notamment le parti État-Nation, le FLN. Toutes les mouhafadas d'Alger ont été brûlées. Tous les bus ont été, ils sont attaqués aux tribunaux. Voilà, donc les jeunes ont pris leur revanche. Ils ont pris leur revanche. L'armée est sortie, elle a reçu ordre d'ouvrir le feu, de neutraliser des gens, de torturer, le bilan a été lourd. Après une dizaine de jours, il y a eu des islamistes qui ont voulu récupérer le mouvement. L'État a un petit peu contenu les couleurs, accepté des réformes, des réformettes dans la Constitution, et fait revivre le système. Mais à l'intérieur du système, il y avait des gens qui ne voulaient pas de certains. Il y avait des gens qui voulaient se débarrasser de certains. Chedli voulait se débarrasser de certains, et certains voulaient se débarrasser de Chedli. Lui-même, en 86, il n'était pas en position de force. Et il y avait aussi des facteurs exogènes au pays. Donc, le 5 octobre a été quelque chose, a été un, comment dirais-je, un sacrifice des jeunes,
qui n'est pas à la hauteur de ce que nous avons aujourd'hui. Parce qu'on lui doit la libération de la presse, le pluralisme de la presse, le pluralisme politique. On a ouvert la porte, mais après on l'a refermé immédiatement. Tout ce qui a été refermé. Aujourd'hui, nous avons les mêmes ingrédients sont réunis, sauf qu'il n'y a pas de pénurie. Hein. Le pouvoir est plus musclé que du temps de Chadley. Il n'y a aucune marche, il n'y a rien. Il y a la sinistrose, les gens se méfient. Il y a la police partout, les ingrédients sont réunis. On est sur un baril de poudre comme on était en 1986. Sauf qu'aujourd'hui, on a quelques milliards de dollars aux États-Unis et ailleurs et qu'il y a moins de pénurie. Les gens doivent resserrer les coudes, les partis, on a besoin d'eux. Tous les gens doivent taire leurs différences et s'unir parce que nous avons affaire à une partie qui est très difficile. Ce pouvoir ne partira pas de lui-même. Ce sont des autistes qui considèrent que le pays va bien. Que nous n'avons pas le droit de protester, et que un gars comme Bouteflika est prendra les clés jusqu'à Barbaria. Et merci beaucoup, Monsieur Youdine, merci de m'avoir entendu. Barakallahu fik, je vous remercie, Oustad Daoud, choukran. Amnoura Harik, maintenant c'est Hamid, c'est Tizi Ouzo, c'est Nisalamu alaikum, Azul Fillaka Hamid. Allô? Salam alaikum, Assalamu alaikum, Hamid. الله يسلمك يا محمد، السلام عليكم ورحمة الله. السلام ورحمة الله، مرحبا سيسك. شرا ديني ضسقي عدن 27 اسكوسن يعني في ديالي 5 اكتوبر كطر فان تويتا كمثنا عندنا هضره في لي كوز لي ريزولطا لي كونسيكونس. الله يرحم محمد كما نتيني لا دو سور خاطر 5 اكتوبر بور موا 5 اكتوبر كطر فان تويتا تي نيم سيلكسيون الى دوني elle a donné une situation de désarroi totale, elle a donné ce qui s'est passé, donc l'armée qui a intervenu et qui a tiré sur la jeunesse algérienne. Pour moi, le 5 octobre est une leçon à méditer, à ne pas perdre de vue. Et Khatra Erara, la jeunesse algérienne qui aspirait à un état de droit, à l'instauration d'un état démocratique authentique, et on va aller s'est vu dans une situation d'engrenage, où l'islamisme radical, l'islam politique, il s'y est mené dans la situation. Évidemment, la situation est tellement confuse. De l'armée qui veut se battre, nous refusons un état théocratique de façon qui engendre le terrorisme. Ce qui a donné suite à une décennie noire qui a fait le génocide du peuple algérien, un crime contre l'humanité, cela est une résultante de tous les ingrédients. Et Gerkouli a fait avec de Kara. زمراد دينا كاين وجد هذا الدائره اللي حاضر مليح خاطر زمرتنا ونسال زمرتنا نوال مرقله نفسي تمرت الشمس وعيت عام سوريا نوال نكون راهين دمن مش صح كان راهي خلصون اي انا يفوفر لا بار دي شوز نكون ناد ني با بوليسي ني با انتيغريست تورا ما دوز ان كاد ديموكراتيك جلوبال نو سون بور لانتيرنونس او بوفوار كيل سوا اسلاميست لا كيل سوا اوتر خاطر سلا لا garantie de l'alternance, cela ne poserait pas problème dans le cas échéant. Le peuple algérien peut toujours imposer l'alternance au pouvoir. عليكم السلام ثاني ميرثاق مثنا حميد النحر في قايت مثنا حكيم حميد حكيم يتسلط بارك الله فيك مرحبا سيسكا حك الله يسلمك اليوم اكثر يوم في ظروف المعارض يعني الناس تعرفي وسن اكثر يوم تصلي اكثر يوم تصلي على خاصه احدث يوم ان شاء الله اكتوبر 88 شو هذا اليوم محمد عليك اللي خلفه حكيم مولا شو غير اللي في عناد قرفض شويه التليفون باش نسلم مليح خاطر ودي الحقاره مليح الصوت. اوكي يا سلمي دايما ابو احمد. اوكي نعم سالي شويه صوتك بيان كاكي كمل لواليك حك. فيك الصحه هي من تعدي عندنا 27 في
اكتوبر 82. على كل حاجة أحد خدمتي الإدارية أنا بدل ما أعيش في كوفة محمد على كل وقت في طوال اليوم نعم غاي الوضعية الاجتماعية وحكيم حكيم اكس الغاره مليح ان شاء الله سمحي لينا انك اكس الغاره مليح ثور عاود سولا ناض ان شاء الله هذا نكمل لك يدك نروح رقمتنا عبد المجيد رقمتنا عبد المجيد سيف قايد رقمتنا عبد المجيد تسلط مجد تصل ضخمة أنا حرك مثنى حسين سي سيبتنا حسين يتسلط أنا رايح نهضر لك على القوية هذه نتاع 5 أكتوبر نعم تفضل يا حسين على كل حال الشباب هذا على نار وعلى جنب الحفرة على جنب الحفرة وهما بفضلهم اللي راح يتحقق اليوم حرية التعبير رانا نعبروا وكاين فيها جرائد وكاين فيها كذا يسميها تلفزيونات وكاين فيها امور كثيره وان شاء الله التعديلات هذه الاخيره راح تبشر بالخير وان شاء الله نمشيو للمجتمع المدني ان شاء الله ما يقيسوش لازم نتعاونوا كل باش نوصلوا الى الحكم المؤسسات نعم مثلا هي مقترحه اخرى يعني رئيس الجمهورية إذا كان مازال قادر على التفرغ ومازال كيف يسمي هو اللي يمشي في البلاد يطلبوا منه لازم يحل المكارثة المجلس البلدي والمجلس المجلس الوطني والمجلس الولائي هذه المجالس هذه هما اللي راهم داروا الكارثة في البلاد راهم ما يخدموش يخدموا غير المصالح بتاعهم الخاصة وبالبسطوات وبالمعارف ويدخلوا في السكنات ويدخلوا في الأمور باش يقدم المعرفة مع الوزراء ومع الولايات ومع رؤساء الدوائر وقضيوا المصالح تاع اصحابهم فقط اما بقيه الشعب راه هامل راه كاينين لو كان السكنات هنا تتوزع بعداله ما يبقى حتى واحد في الجزائر ما عنده السكنه سمعت مليح نعم فهمتك حسين لابد سمعت من هاد الناس هادو يروحوا ويجددوا من كل شيء يديروا الديمقراطيه الحقيقيه الديمقراطيه الحقيقيه هو حكم الشعب او سلطه الشعب سمعت بهذا نقدروا نصلحوا بلادنا والناس اللي كان شي ما ترق وما كان شي ما تدار نسمحوا لهم بغينا باش نحبسوا الناس فقط هذا ما بغينا والله ربي يوفقكم ان شاء الله هذا القناه المغاربيه هذه ربي يوفقها ان شاء الله وربي يوفق جميع الخير ان شاء الله ونتعاونوا على الخير باش نبنيو البلاد تاعنا والسلام عليكم ورحمه الله وبركاته. بارك الله فيك حسين وعليكم السلام ورحمه الله. أن نروح رقبتنا عبد المجيد سيف قايد السلام عليكم الزول فلاك عبد المجيد الزول أسلام عليك أم هكا تسلم لاباس الزول لك مرحبا الزول الزول أصحاب المغرب يا اللي قال يسمح شي سير لكن ما سلم غير نعم ما اش راه غادي نضرب عبد المجيد يعني 27 سكوا سني قاعد دنا في تيديانين اكتوبر انا زلت لك محمد زلت لك تحب المغرب يا زين صحيتك ما انا ترى 5 اكتوبر كي زرت لان ان بون دو ليستوار 5 اكتوبر هضر على الشيء حضر عن كاين شي بريزون ايه هذا شيء قلنا ترى قلنا بلي لو 2 اكتوبر تبدا تفيد ما كلا غينا بور كومونسي لو 2 اكتوبر لا بريزون جي تاكتور لينا حضر على الزبقون الكار نانسي نرفا لا سنباك لو كات دو اربع دنان كدار لانترسكسيون دي لورد ناسيونال فير كونستانتين بلا ولا شاف لي فير لاست ني فير لويست في ان كينيس مايور تي جورا من مايور كورا تاع اربع دنان لو كات كدار رويبا باقي طول تا سيك ايستوار باسكو سكات كيزمان كا غير كاين بريزون جو مابيل Il y aura pour l'évolution. L'évolution sera une chaîne qui est ça monte et ça descend. Alors, j'ai tout à l'heure les images, nous on les émeut. Par rapport à la frontière qui était aussi, la marche, il y a toute une évolution. Il y a une année qui est là. Il y a pas toute l'Algérie, mais il y a quand même un semblant d'évolution parce que la frontière,
c'était bien, c'était organisé, donc il y a un semblant de tout là pour le reste, pour tout ce qui était qui venait d'aller des autres régions. Donc, il n'y a pas d'organisé, c'est mal. Il n'y a pas que, il a que la société. يروح لنا مجد ان شاء الله ديوغالنا وقاد تشوي تقاد تشوي لنا تشوي لي ميكيدنا الفي تي اكي ادنو ولا الغرون ان شاء الله. حل يكمن في معالجة مشاكلنا بهدوء وطرح القضايا بكل موضوعية. اعتقادي بهذا الاسلوب نعالج مشاكلنا وسوف نواجه كل الصعوبات السياسية والاقتصادية بهذه الاصلاحات. وبالاخص الاصلاحات السياسيه. سؤال من كيدنا الفيتا كيل مس شدات احمر بين يعني وليس الوقت اللي ميلان تي ديال نيناكي انو حرف فكايت كمثنا عبد الحكيم. الزول عسلامة انك سمحنا حكيم لا الصوت ديال الحقارة مليح. مرحبا سي سكاكما. الله يسلمك على كل حال نسمعك الموضوع ديالك تمام. على كل حال ديال 5 اكتوبر 88 محمد كيف هي قاعده صافي ديال 27 سنه كاين من الشورى كيت ولا كيتر بين تويتر من الشورى غير بس محمد اللي هو المرحله الانتقاليه الا يعني كيف راه هو المرحله الانتقاليه اي واش اريا بور لو مومون اوتر نمبر يعني فرحان يعني واش الناس انت موت من الجزائر يعني اون بارون تاعي اسمي بسنا محمد اللي دخل من الجيش كان صغار زي عم يتموت من الجزائر صار من هي وانا الحراك يتموت من اسبانيول يتلاعب صغار في ليو يقام تم كي تعيش نيك اسبانيول في مادور في مادور وذا بوين انه امريكان جاء الجيريا مسكين انه اللي يتموت من الجزائر يقرا الجزائر يمكن اللي خدم تموت وين في هنا يروح يسكوك يريك ريمانيس يروح هذا مورا الاسباني يمكن هذا يرى دونك كي تولى المؤشر هذا المؤشر اللي بدنا محمد يجي الان الشيء اكتوبر 88 في ذاك الان تولى على كل حد الشرم والصباح راه وين الجيريم الشرم وطرور الترار ومفاخر وطرور ترى الحوايج ديالي اللي تبغى الجزائر ونبغى نخطروا عملي بيا واحد شويه مع ان شاء الله دين الجيريم ولكن القرض اللي كاين يا غنا ولا دليني يا ولا بوايا الى قد يغار ولا شنيا إما إما ولا نتبوش ليها كي ندمنا القيمة نغطى بضعفها في الدفاع تاعي مثلا واحد كيش كي واش السلعة غلاية البوفوار داشا إيه هو هذا يخدمان وأن تخلص لك لكم يا مثلا محمد لا ماجوريتي لي زالجيريا على تشدوش الدواوين ديريك دابا يا مثلا محمد ديني ونقليين بها شدوني كرش لي كاشي يا مثلا محمد شدوني كرش دواوين على حساب سيكياسيون سوسيال إلا نتبوش ما من هذا هو يوري ساعه غير استراتيجي ولسعارة استراتيجية واضحة يا مثلا محمد رجعوها ترك بدلا في بي سي دي إلى أنا كاينة في الخزينة العمومية وداش قلنا لك نسعار ريزيرف أخذك فو تروازون سي فري ريزيرف أخذك فو أي تروازون يا أقري يا مثلا محمد أو إلى قدر خمن مليح مليح وحكمنا لكن ما ننسى وقف الحوش ما ننسى واش كان يمكن ننعموا في استقرار يمكن نقدر بها خاصه الى قد صارت بلي في حدا فينيك صعب مليح مليح احرش السلاح وسعاره احرش نبدا نشتري وسعاره حتى نمشي للقهوات وفما ربي ادخل من يونا الحوار ني غادخل من هذا ما لقاني كي مشينا وانا لقاني مولا تموت في الجزائر يعني كيف غير قيمنا وصابنا ما بدات كيف غير سيدنا بن محمد كيش كي واشو ليش راهو هذا هو بروفيتي لوكازيون ديك 5 اكتوبر خاصك تشدو غير انا شتي ولكن انا بغاني ولا قدرت كقرويش يوكل ادي داعي الشراء وين يتشنن شراء كي الحوايج تاعي انا غادي داعي يوكل هذا المراقب ادى في الانتفاضه في الاجمعيه الاستهداف في الجزائر واش تقول غير على كل حال ولا يفتنا محمد الجاي هنا هي النظره هضره نكون انا غادي جاي نخدم والسلام عليكم. وعليكم السلام استاذ مرتاح حكيم نروح لعندنا بقمتنا مصطفى. الو السلام عليكم. الو نعم تفضل. مصطفى مع خويا من المغرب. مرحبا مصطفى مرحبا اخ. ثم رقم تاعك بو في الذكرى تاع 5 اكتوبر خويا. نعم 5 اكتوبر 88 يعني نتكلموا على الاسباب والنتائج يعني اعطينا رايك يا خويا مصطفى. نعم تفضل. سلام عليكم. سلام تفضل اخ. السلام عليكم. وعليكم السلام راك تسمعنا. حاول تنقص صوت التلفاز باش تسمعنا مليح مصطفى. نقص
اسمعنا من التليفون مصطفى، تفضل. معليش اخويا راني نسمع فيك خويا في التليفون. احنا هاد الذكرى هذه خويا ماتت فاتت. نعم. خي. ايه راني ساعة. انا نهضر لك على الذكرى هذه تاع 5 اكتوبر هذه يعني ماتت خويا فاتت علينا عندها وقت من اللي مات. حنايا رانا نقول لكم باللي 5 اكتوبر باللي راهو عندها وقت خويا، حنا نحاولوا نسقموا البلاد من دار وجديد. نعم كيفاش؟ نعم مصطفى، يعني كيفاش الرؤية؟ نسقموا البلاد، حنا وقت نوليو للذكرى ونوليو لفرنسا 62 ما هذا نبقاو دينا هذا ما نجيبوا في الماضي. انت مصطفى يعني كيفاش راك تشوف باش الامور تتسقم، يعني من ناحيه تاع السياسه ومن ناحيه تاع الاقتصاد؟ كيف تسقم؟ كي تسقم انا روحي تسقم الامور، وكي تسقم انت روحك تسقم الامور خويا. نعم انت ايه حنسقموا روحنا بالواحد بشوي. انت مش دوك نقول لك انا يا ساك وسرا فيها خلينا نكسرا. يعني احنا نحوسوا، اسمع نحوسوا الامن، احنا ما نحوسوش على حاجه اخرى خويا، احنا نحوسوا نعيشوا في الامن ان شاء الله. مصطفى يعني كاع لم يتصلوا هذو راهم يتكلموا يعني على الامن والاشياء هذه حاجه منيحه. نعم احنا اسمع، احنا خير من الدول المجاوره علينا خلاص، خير من تونس، خير من المغرب، خير من البلدان الكل. احنا رانا واش المي مشوي حاولوا انتوما كي انتوما صحافه وانتوما باه تعدلوا الاقل كما قال هذا اخر تشوي الوضعية مع الناس، مش تخلي واحد يهدر في البلاد، ما يهدرش في بلادي خويا. مصطفى يعني احنا ما راناش نهضروا باش نحطموا البلاد، هذه اللي صرا يعني دخل في التاريخ، يعني اي امر يصرا ولكن ماشي. اسمعني مصطفى. الناس نطلعوا لكم احنا نهضروا على 5 اكتوبر يا راجل. يعني الناس هذو اللي ماتتوا بدات الارواح تاعها باش ماتوا رحمهم، ماتوا رحموا، ماتوا من الشعب، ماتوا من الجيش، ماتوا من من من, من البلايص كل انا ماتوا لي فاميلا تاع ماتوا الفاميلا تاعك انت لو كان نبقاو حنايا. لا احنا يعني ولا ذكرنا الامر هذا ماشي امر سلبي، يعني كيفاش راك تقول باش نزيدوا نبنيو باش ما نطيحوش في الغلطات. صحيح يعني كان نبنيو خويا، مش نبقاو نهدموا برا. انا باك شباب كي يسمع وحده كي يسمع المغاربيه كيما هذه تبا يسمع المغاربيه كيما هذه واش يقول لك؟ يقول لك مالا تقف شو واش ما ترى فيها واللي واحد شويه خويا. واش نقول خويا؟ انا هدرت خويا، اسمح لي لو راني غلطت معكم. لا لا شكرا يا خويا، هنا راك حر على كل حال، كل واحد احنا نقدروا الراي تاعو. بارك الله فيك مصطفى. شكرا. انا راح رقمتنا سعيد سيف قايث ذنقارو. اسلام منك سعيد، الزول في لك ما الزول في اللوان كانوا اذا غانا الزول شلوان من دغار المغاربية مالك ما تحكي سينا للسن. هالو. نعم نعم اكتسلا سعيد سلطين. مولا شوغيليف سنقص كان شوية تلفزيون سلانا تسي التليفون. مولا شوغيليف أساس القصر في التلفزيون. كم الأول اللي كان ساعدك؟ 5 أكتوبر هنا نجمتنا غاش مدفن غاش غيبر ذان 5 أكتوبر كتر بنتويت طلبن الواقع ذا شو طلبن نفادا برا عند الله نمني كيني نسعي تغرو من الخدمات ديمقراطية يترويس لغو فانتيه تسلتيه. ألو تسلتيه ده أكتسلا أكما لكن تلفا غروم الخدمة ديمقراطية ثلاثة الحوايج لكن 5 أكتوبر نطلب الخدمة غروم ديمقراطية سنتيني خاتي. ألو أنا عم أكتسلا أكما بون الشعب أولي تلفارا المجل أولي تلفارا المجل 64 بارتي نعم يدو الخدمة خاطر الشعبين دول دوموندين ديمقراطية غاتيدي لا جوستيس دوموندين سكينة لازم نفهم يخمن هذو لا ثلاثة الحوايج هي. ومن بعد الحكومة قلنا حلال من العالم لا ديسنتراليزاسيون دي بارتي بوليتيك انا لا غلطان كان لا كريمان ولا نبورت كي 15 مدينتين راح دا بارتي
ما ساعد 15 مليون هناك سال 10 20 مليون داخل عند بارتي بوليتيك ومن بعد خلص تمرك ومن بعد قدر وين الحاله ومن بعد خدمنا ليزيليكسيون خدمنا ليزيليكسيون وين وخدمنا لا الوا واحد من جردي مانيس راس دا ماكر راس دا حباس راس وين يا اوكان بارتي بوليتيك وكونترولر يجي كونترولر للميليتونس ومن بعد راشي روحنا على بيان لابد لا بيان هنا قبل 28 لا بيان للديبيتي تاع 50 مليون شهر ومن بعد 28 قلنا انت 18 20 مليون شهر جينا نيك ما سيت سمون كذا من الجزائريين ومن بعد هذا اللي جاي فيها اثر قلنا 30 الى 40 مليون شهر يمكن يقول له حوالي شهر البترول لو كان تمر في النار ما بغانا نتقاعد ما بغانا نوكلت لينا هنا الى قليل ديبيتي انا نروح على لابيان ما يخدم جلاسيونات راك ديال السفندور ونفس ما يخدم جلوزي ديال السفندور ونفس ما يلقى البلد ديال ما ديال السفندور ونفس على كل حال سكن لي بريم مالي تجمع اسخن في الماكلة مي ما تشير 40 مليون جمع لابد على حساب 486 ديبيتي كي تور لي بوز ديريور لي بيرو وتسبرتو في لي بروكيراسيون إلا خير شتمات كسن إلا ما نحوج البترول بس ترميني السلام وذاك نتاع وذاك نتاع الخلة ومنتو السوسنا ولا قدفة لا بترتو دي جد كان في وايد أما البلدية أما الولاية أما الوزارة أما قوينا يا أخويا الحمد لله الجزائر غنية بشبابها ها الحمد لله نساء دي زونيفرسيتي نساء دي زانتيديكتيا لولا الجيري ماشي كتقعد تموت سيري لا ديني ولكن هنا ان شاء الله والحكومه لازم تفهم مليح الشعب اللي تخبر مسكين المال الشعب يزوز الشعب يرونت في خلاص يزوز خاطر مالا تسلى يعني ديبيتي تسلى 40 مليون الى عمر زمان لي ديبيتي تسلى نكي بيرسونيل ما زمان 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 في الفلوس قاعد المارشي قالوا بلي ديبيتي واحد ربي ما يسلى ما يكسبش ليش روح على البلان بارك الله فيك السعيد سعد كنيني ثاني مرثم قرات سمحنا يكفل وقت يعني بوهيلاقي لحق ثقر بوهيلاقي وقد يدي في كانو كراين سن ثم غنين سنة وديني ثاني مرثم قرات وقد يغدي ولا نساقيدا وديني ثاني مرثم قرات سل جهينو نجيغا وندنا هنا وديني السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.